اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. بۈگۈن بىز بۇ ئۇچرىشىش مۇناسىۋىتى بىلەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سىرەت دەرسىدىن توققۇزىنچى دەرستىن باشلاپ داۋاملاشتۇرىمىز. ئالدىنقى ئۇچرىشىشتا سەككىزىنچى دەرستە توختىغان ئىدۇق. بىز سەككىزىنچى دەرسنىڭ ئۈستىدە توختىلىپ، ئىسلام دىنىنىڭ دۇنياغا تارقىلىشى، ئىسلامىي دەۋەتنىڭ ئومۇملىشىشى ئۈچۈن ئالاھىدە ھەسسە قوشقان كىشىنىڭ ئىچىدىن ھەمزە ئىبن ئابدۇلمۇتتەلىپ بىلەن ئۆمەر ئىبن خەتتاب ئىككىيلەننىڭكى ئىسلامغا كىرگەنلىكى، بۇ ئىككىيلەننىڭ ئىسلامغا كىرىش سەۋەبلىرى، ئىسلامغا كىرگەندىن كېيىن مۇسۇلمانلارنىڭ ئىچىدە، شۇ مۇسۇلمانلار ياشاۋاتقان مەككە جەمئىيىتىدە بولغان ئۆزگىرىشلەر قانداق تەسىر كۆرسەتكەن بۇلار؟ بۇنىڭ ئۈستىدە توختالغانتۇق. بۈگۈنكى دەرستىن توققۇزىنچى دەرس، سىرەت دەرسىدىن. ئەمدى قۇرەيش، يەنى مەككىنىڭكى چوڭ ئەربابلىرىنىڭكى شۇ ئىككىيلەننىڭ ئىسلامغا كىرىشى ئارقىلىق مۇسۇلمانلارنىڭ ئىچىدىكى ئۆزگىرىشكە ئاساسەن، بۇلارنىڭ مۇسۇلمانلارغا قاراتقان مۇئامىلىسى، سىياسىتىنى ئۆزگەرتىپ، بۇرۇن يۈرگۈزگەن سىياسىتىنىڭ ئورنىغا قايتا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن سۆھبەت ئۆتكۈزۈش سىياسىتىنى قوللانغانلىقى. بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئالدىنقى دەرسلەردە دېيىلىپ ئۆتكەندەك، بۇلار پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەر بولۇپ كەلگەندىن باشلاپ، ھەر بىر دەۋردە مۇۋاپىق بىر شەكىلدە دەۋەت ئېلىپ باردى. ئالدىنقى قېتىملىق دەرس سۆزلىگەندەك، بىئسەتنىڭ 6-يىللىرىنىڭ ئاخىرلىرىغا كەلگەن ۋاقىتتا مۇسۇلمانلارنىڭ سانى مەلۇم مىقداردا كۆپىيىشكە باشلىدى. ئىسلامىي دەۋەت جەمئىيەتتە تارقىلىشقا، كۈندىن-كۈن كۈچىيىشكە باشلىدى. شۇنىڭغا ئەگىشىپ، قۇرەيشنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ساھابىلىرىغا بولغان ئەزىيەت، زۇلمى كۈندىن-كۈنگە ئېشىپ باردى. شۇ زۇلۇمنىڭ ئېشىپ بېرىش نەتىجىسىدە ھەمزە ئىبن ئەبى تالىپ بىلەن ئابدۇلمۇتتەلىپ بىلەن بۇ ئۆمەر ئىبن خەتتاب ئىككىيلەن مۇسۇلمان بولغانلىق. ئەمدى ئىككىيلەننىڭ مۇسۇلمان بولۇشى بىلەن بىرگە مەككىنىڭ ئاسمىنىنى قاپلىغان قارا بۇلۇتلار مۇسۇلمانلارنىڭ ئۈستىدىكى تارقىلىشقا باشلىغان. ئەمدى ئىككىيلەننىڭكى ئىسلامغا كىرىشى بىلەن مۇسۇلمانلاردا بايا بىر قەد كۆتۈرۈش، مەلۇم مىقداردا بىر ئەركىنلىك، ئۆزىنىڭ ئاللاغا قىلىدىغان ئىبادىتىنى ئاشكارا قىلالايدىغان بىر ھالەت شەكىللەنگەنلىك. مەسىلەن، ئالدىنقى دەرستە دەپ ئۆتتۇق، ھەزرىتى ئۆمەرنىڭ پارۇق دەپ ئاتىلىشىنىڭ سەۋەبى ھەققىدە ئۆتتۇق. پارۇق دەپ ئاتىلىشى، ھەزرىتى ئۆمەر مۇسۇلمان بولغان كۈنگە قەدەر مۇسۇلمانلار ئوچۇق ئاشكارا ناماز ئوقۇيدىغان، كەبىگە تاۋاپ قىلىدىغان مانداق ئاشكارا ئىشنى قىلالماي كەلگەن. ھەزرىتى ئۆمەر ئىسلامغا كىرگەندىن كېيىن ئەھۋالنى كۆرۈپ، بۇ بىزنىڭ دىنىمىز ھەق دىن تۇرسا، بىز ھەق ئۈستىدە تۇرۇپ مانداق بولساق بولاپ، داۋاملىق يوشۇرۇنۇپ، باشقىدىن ئۆزىمىزنى ئەپ قېچىپ مۇنداق ئىش قىلىمىزمۇ؟ ئوچۇق ئاشكارا بىز ئۆزىمىزنىڭ كۈچىمىزنى كۆرسىتىش لازىم بۇلارغا دېگەن پىكىردە چىڭ تۇرغانلىقىنى ئابدۇللا ئىبن ئۆمەر، ھەدىس، ھەزرىتى ئۆمەردىن رىۋايەت قىلغان ھەدىسنى بايان قىلىدۇ. نېمىشقا پارۇق دەپ ئاتالغان دېگەن مەسىلە ھەققىدە توختىلىپ، ھەزرىتى ئۆمەر ئىسلامغا كىرگەن كۈنى سان، بىز مادامىكى ھەق ئۈستىدە بولغان ئىكەنمىز، دەرھال نامايىش قىلىپ چىقىش لازىم دەپ، ئەتراپتىكى پۈتۈن مۇسۇلمانلارنى توپلاپ، بىر سەپنىڭ بېشىدا ھەزرىتى ئۆمەر، ئىككىنچى سەپتە ھەمزە، ئىككىيلەن يول باشلاپ، مۇسۇلمانلارنى ئەگەشتۈرۈپ، كوچىغا ئاشكارا چىقىپ، بىز مانا مۇسۇلمان، ئىسلامدىنغا ئېتىقاد قىلىمىز، ئاللاغا ئىبادەت قىلىمىز، نېمە دەيتتىڭ؟ دەپ نامايىش قىلغانلىقى. شۇ جەرياندا قۇرەيشنىڭكى كاتتىلىرىنىڭ ناھايىتى قاتتىق ئىچى پۇشقانلىقى، شۇ كۈندىن ئېتىبارەن مۇسۇلمانلارغا كاپىرلار ئۇنداق بۇرۇنقىدەك خالىغانچە تېگەلمەيدىغان بىر ئەھۋالنىڭ شەكىللەنگەنلىكىنى سۆزلەپ، مانا ئۆمەرنىڭ پارۇق دەپ ئاتىلىشىنىڭ سەۋەبى بۇ. مۇسۇلمانلارنى ئوچۇق ئاشكارا جەمئىيەتتە ئاڭقىغان كىشىلەر قانداق ھوقۇقتىن بەھرىمەن بولغان بولسا، ئاينداق ھوقۇقتىن بەھرىمەن بولالايدىغان بىر ئىمتىيازغا ئىگە قىلغانلىقى ئۈچۈن، ھەق بىلەن باتىلنىڭ كۈرەشتە ھەقنىڭ ئۈستىدە قەتئىي ھەرقانداق بەدەل تۆلەشكە قارىماي ھەقنىڭ ئۈستىدە تۇرۇپ، كۇپۇرنىڭ بىر قېتىم ھەيۋىسىنى يەرگە ئۇرغانلىقى ئۈچۈن، ھەق بىلەن باتىلنىڭ ئوتتۇرىسىدا ئايرىغان كىشى بۇ باتىلنى ئاغدۇرۇپ تاشلاپ، ھەقنى نامايەندە قىلالىغان دېگەن ما ئۇقۇم بىلەن پارۇق دەپ ئاتالغان دېگەن دەرس، ئالدىنقى قېتىملىق دەرستە دېيىپ ئۆتتۈم. مانا بۇ ئىككىيلەننىڭ ئىسلامغا كىرىشى بىلەن مۇسۇلمانلار ئوچۇق ئاشكارا سەپ بولاپ كوچىغا چىقالايدىغان، باشقىلارغا «ھە، بىز مۇسۇلمان، ئاللاغا ئىبادەت قىلىپ ياشايمىز، نېمە دەيتتىڭ؟» دېيەلەيدىغان، ئەمما باشقىلارمۇ مۇسۇلمان بۇنداق خالىغانچە بوزەك قىلالمايدىغان بىر ئەھۋال شەكىللەندى. دېمەك، مۇسۇلمانلارنىڭ سانى بىر نەچچە يېتىقلىق، ئاش مەككىدە تونۇلغان ئىككى كاتتا كىشى، جەمئىيەتنىڭ ئەڭ مەشھۇر شەخسلىرىدىن ھەزرىتى ھەمزە بىلەن ھەزرىتى ئۆمەر ئا سەپكە قوشۇلغاندىن كېيىنلا، ئىككى ئادەمنىڭ سەپكە قوشۇلۇشى بىلەن تامامەن ئۆزگىرەيلىك. بۇرۇنقى غەرىبانە مۇسۇلمانلار ئانىڭ ئالدىدا سەبرى بىلەن تۇرۇتقان ما ھالەتكە خاتىمە بېرىلىپ، ئوچۇق ئاشكارا ئەركىن پائالىيەت قىلالايدىغان بىر ھالەت شەكىللەندى. ماندا ھالەت شەكىللەنگەندىن كېيىن، ئەمدى مۇسۇلمانلارنىڭكى يېڭىدىن بىر گۈللىنىشكە باشلىغان كۈنلەر قەدەم باسقان بولغاچقا، قۇرەيش بۇ ھەقتە ئويلىنىپ قېلىقلىق. ئەمدى بۇنى بۇرۇنقىدەك خالىساق باغلاپ، ئاشۇ ئاپتاپتا قاقساپ قويۇپ، ئۈستىگە قورام تاشنى ئەپ قويۇپ، خالىساق ئازابلاپ قىلدۇرساق، بۇنى قوغدايدىغان ما ئادەملەر بار. بۇنىڭغا تەگسەك، بۇلارمۇ بىزگە بىر نەرسە دەيدۇ. ئەمدى قانداق قىلىش لازىم؟ دەپ، خالىغانچە بوزەك قىلىشقا كۈچى يەتمەيدىغان بىر ئەھۋال شەكىللەنگەن بولغاچقا، ئەمدى مەسىلىنى قانداق بىر تەرەپ قىلىش لازىم دېگەن مەسىلە ھەققىدە بۇلار ئىزدىنىدۇ. ئىزدىنىپ، ئەڭ ياخشىسى بىز سۆھبەتلىشەيلى بۇلار بىلەن دەپ، شۇ ۋاقىتتا بىرىنچى قېتىملىق سۆھبەتنى شۇ ۋاقىتتا قۇرەيشنىڭ چوڭلىرىدىن بىرى ئۇتبەت ئىبن رەبىئە. ئۇتبەت ئىبن رەبىئە، ئەمدى بىز ھەر خىل ۋاسىتىنى قوللىنىپ باقتۇق. ماۋۇلار كۈچىيىپ كېتىپ بارىدۇ كۈندىن كۈنگە. ئەمدى خالىغانچە ئۇرۇش، قىيناش، باشقا ئىشلار قىلالمايدىكەنمىز. بۇنداق قويۇۋەرسەك، بۇ كۈندىن كۈنگە كۈچىيىپ كېتىپ، پۈتۈن مەككە ۋە ئەتراپنىڭ ھەممىنى بۇ يېڭىدىن ئىسلامىي دەۋەت قاپلاپ كېتىشى مۇمكىن. شۇ بىر ئامال قىلىپ مۇشۇنىڭ ئالدىنى ئالىدىغانغا، بىز ئۇرۇشۇپمۇ، قىيناپمۇ بۇنى باسالمىغاندىكىن، ئەڭ ياخشى ئىشنىڭ بېشىدا تۇرغان مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن بىر سۆھبەت ئۆتكۈزۈپ، ئاشۇنىڭ بىر قانچە تەكلىپنى ئالدىدا قويساق، شۇ خالىغان بىز ئوتتۇرىغا قويغان تەكلىپنىڭ بىرەرسىنى قوبۇل قىلىپ قېلىشى مۇمكىن. نېمىنى توغرا تاپسا، ئاشۇنىڭ خالىغىنىنى بېرىپ، مۇشۇ شەكىلدە بىز بۇ دەۋەتنىڭ ئالدىنى توختىتىپ قاپ قالساق، دەپ پىلان قىلىپ، بۇ ئۇتبەت ئىبن رەبىئىنىڭ تەكلىپىگە ئاساسەن، ئۇتبىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا ئەۋەتىدۇ. مەيلى مۇشۇ شەكىلدە گەپلىشىپ، پاراڭلىشىپ كەلگەن. نېمىنى خالىسا، شۇنى بېرىپ دەۋەتنى توختاتسۇن. ئەمدى ئۇتبە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كېلىپ، سەن ئۆزۈڭ بىلىسەن، سەن بىزنىڭ ئىچىمىزدە قەبىلە جەھەتتە ئەڭ مەشھۇر بىر قەبىلىنىڭ پەرزەنتىسەن. نەسەب جەھەتتە ئەڭ ئالىي نەسەبتىن كەلگەن بىر كىشى. سەن كۆرۈۋاتسا ھازىر، سەن ئېلىپ كەلگەن بۇ يېڭى دىننىڭ مەسىلىسى بىلەن بىزنىڭ جامائىتىمىزنى بۆلۈۋەتتىڭ. بىزنىڭ ئىلاھلىرىمىزنى تامامەن ئەيىبلاپ، ئۇنى ھاقارەت قىلدىڭ. بىزنىڭ ئەجدادلىرىمىز بىزنى ئەقىلسىزغا چىقىرىۋەتتىڭ. ئەنە بۇ ئارقىلىق بىزنىڭكى ئېتىبارىمىز پارچىلىنىپ تۈگەپ كېتىدىغان بىر ئەھۋالغا كەپ قالدۇق. شۇڭا سەن بىلەن بىز بۇنداق غىجىلىشىپ يۈرمەي، چىرايلىق پاراڭلىشايلى. سەن ئەگەر مۇشۇ يېڭى دىننى ئوتتۇرىغا قويۇش ئارقىلىق مەقسىتىڭ مۇشۇ پۈتۈن قۇرەيشكە خوجايىن بولماقچى بولساڭ، بىز ئۆزىمىزگە خوجايىن قىلايلى سېنى. ئەگەر سەن بۇ يېڭى دىننى ئوتتۇرىغا قويۇش ئارقىلىق كۆپلەپ مال-دۇنياغا ئېرىشمەكچى بولساڭ، سەن خالىغانچە مال-دۇنيا توپلاپ بېرەيلى. ئەگەر سەن مۇشۇ يېڭى دىننى ئوتتۇرىغا قويۇش ئارقىلىق پادىشاھ بولماقچى بولساڭ، بىز سېنى ئۆزىمىزگە پادىشاھ قىلايلى. ئەگەر ناۋادا ساڭا كۆزۈڭگە بىر نەرسە كۆرۈنۈۋاتقان بولاپ قېلىپ، جىن تەرەپتىن، ئۆزۈڭنىڭ تاقىتىڭدا يوق، جىن چاپلىشىپ قېلىپ، شۇڭا مانا يېڭى دىننى ئوتتۇرىغا قويغان بولساڭ، بىز سېنى داۋالىتىلى، جىن كەشنى تېپىپ، بۇنىڭ ئەپسىنى ئوقۇتۇپ، سېنى داۋالىتىلى، قانچە پۇل كەلسە بىز تۆلەيلى. مۇشۇ تۆت ئىشنىڭ خانى خالىساڭ، بىز شۇنى قىلىپ بېرەيلى، ما دەۋەتنى توختات. بۇنداق كېتىۋەرسەك، بىز تامامەن پارچىلىنىپ، بۆلۈنۈپ تۈگەپ كېتىپ قالىمىز. بىز مۇشۇ ۋاقىتقا قەدەر جىق دۈشمەنلىشىپ، غىجىلىشىپ كەلدۇق. بىزمۇ ساڭا قولىمىزدىن كەلگەن ئەزىيەتنى قىلدۇق، سەنمۇ توختىمىدىڭ يولۇڭدىن. بىز ياخشىلىقچە، سەن مۇشۇ تۆت ئىشنىڭ قايسىنى خالىساڭ، بۇنى بېرەيلى. سەن مۇشۇ دەۋەتنى توختات، دەيدۇ. ئەمدى ئۇتبە مۇشۇ گەپنى دېيىشتىن بۇرۇن، سەن بىلەن گەپلىشەي دەپ كەلدىم دېگەن، ھە، گېپىڭنى دە. مەن تىڭشايمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، گەپ قىلما، ئاخىرى تىڭشىغلىق. گېپىنى دەپ توختىغاندىن كېيىن، ئۇتبىنىڭكى كۈنيىتى ئەبۇ بەكرى ئىكەن. ئەبۇ بەكرى، گېپىڭ تۈگىدىمۇ دېگەن، ھە، گېپىم تۈگىدى. ئۇنداق گېپىڭ تۈگىگەن بولسا، ئەمدى ماڭا قۇلاق سال، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مېنىڭ گېپىم بار ساڭا. ماڭا قۇلاق سالغىن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا بىر نەرسە دېمەي، ئاشۇ سۈرە پۇسسىلەتنى ئاخىرىغىچە ئوقۇپ بەردى ئەمدى. سۈرە پۇسسىلەتنى ئەمدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. ھامىم. تەنزىلۇم مىنەررەھمانىررەھىمدىن باشلىغانچە سۈرىنى ئاخىرىغىچە ئوقۇپ بەردى. ئەمدى بۇ سۈرىدە ئوتتۇرىغا قويۇلغان مەزمۇن ئەمدى پەقەت بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن دىننىڭ ئەسلى ماھىيىتى تونۇشتۇردى. دىننىڭ ئەسلى ماھىيىتى. ئەگەر بۇ ھەقنى قوبۇل قىلماي قالغان كىشىنىڭكى ئاقىۋىتى تەسۋىرلىنىدۇ. ئەگەر مۇشۇ دىننى قوبۇل قىلماي قارشى چىققاننىڭ ئاقىۋىتى 13-ئايەتتىن باشلاپ، ئۇنىڭ قىلىنىدىغان جازا، بۇنى تەسۋىرلىنىدۇ. مۇشۇ سۈرىنى ئاخىرىغىچە ئوقۇپ بەرگەندىن كېيىن، ئاخىرىغىچە ئوقۇپ تۈگىتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ ئاخىرىدا سەجدە ئايىتى بار ئەمدى. تۈگىدى. سەجدە ئايىتىگە كەلگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام سەجدە قىلىپ، قوپۇپ سەجدىدىن كەلگەندىن كېيىن، ئەبۇل ۋەلىد ئۇتبەت ئىبن رەبىئە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سەجدە بىلەن گېپىنى، ئايەتنى ئاخىرلاشقىنىنى كۆرۈپ، نېمە دېيىشنى بىلمەي گاڭگىرىغان ھالەتتە ئاستا قايتىپ ماڭدى. بەزى رىۋايەتلەردە 13-ئايەت كەلگەن ۋاقىتتا، ئەگەر بۇ شەرتنى قوبۇل قىلماي قالغان ئاد، سەمۇد كەلگەنگە ئوخشاش بىر ئازاب بار دېگەن مەزمۇندىكى ئايەتلەر كەلگەن ۋاقىتتا، بولدى، توختىغىن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاغزىنى تۇتۇۋالغانلىقى قىلدى. بۇ رىۋايەتلەر رىۋايەت قىلىنىدۇ. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام پۇسسىلەت سۈرىسىنى ئوقۇپ بېرىش ئارقىلىق ئادەم تۆت تۈرلۈك تەكلىپكە جاۋاب بېرىدۇ. سۈرىنىڭ مەزمۇنى، ماڭا ھېچقانداق نەرسە كېرەك ئەمەس. مەن پەقەت ئاللانىڭ ئەلچىسى. مۇشۇ ئۈممەتنىڭ ھەقنى تونۇپ، دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەختىگە ئېرىشىش ئۈچۈن بۇنى يەتكۈزۈۋاتىمەن. مېنىڭ ھېچقانداق بىر دەردىم يوق. ھېچقانداق بىر تامائىم يوق مېنىڭكى. مېنىڭ ۋەزىپەم مۇشۇ ئايەت تەسۋىرلەنگەندەك بۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايەتنى ئوقۇپ بەرگەندە، ئوقۇپ بەرگەندىن كېيىن بۇ ئايەتنىڭ بىر قىسمىسىنى چۈشىنىپ، تولۇق چۈشىنىپ بولالماي گاڭگىرىغان ھالەتتە، نېمە دېيىشىنى بىلمەي، ئەمدى كۆڭلىدىن مۇشۇ تۆت خىل تەكلىپنىڭ بىرىنى قوبۇل قىلىدۇ دېگەن ئۈمىد باركەن-دە. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەتنى ئوقۇپ جاۋاب بەرگەندىن كېيىن نېمە دېيىشىنى بىلمەي، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدىن ئايرىلىپ، قەۋمىنىڭ قېشىغا قايتىپ كېلىدۇ ئەمدى. قۇرەيشنىڭ قېشىغا. قايتىپ كەلگەندىن كېيىن ئانىڭ چىرايىغا قاراپلا سورۇندا ئولتۇرغانلار، بۇ باشقا بىر خىل قىياپەتتە كەتكەن، بۇ بىزنىڭ قېشىمىزغا باشقا بىر خىل قىياپەتتە كەلدىغۇ. بەلكىم بۇ ئۆزگىرىپ كەلدى بۇ، دەپ تەخمىن قىلىشىدۇ. كەلگەندىن كېيىن، ھە، نېمە ئىش قىلىپ كەلدىڭ، نېمە دېيىشىپ كەلدىڭ؟ نېمىنى قوبۇل قىلىدىغان بولدى دەيدۇ بۇلار. دېگەندىن كېيىن ئۇتبەت ئىبن رەبىئە ئۇلارغا گەپ باشلاپ، مەن سېنىڭ ئىشىڭدىن، ئۇتبەت ئىبن رەبىئە قۇرەيشنىڭ چوڭلىرىنىڭ بىرسى ئەمدى. ئۆزى ئابرۇيلۇق ئادەم. يۇرت ئاقساقىلى. مەن سېنىڭ ئىشىڭدا تەجرىبىلىك پېشقەدەم ئادەم مەن. سىز مېنىڭ گېپىمنى تىڭشاڭلار يا، دەيدۇ. مېنىڭ گېپىمنى تىڭشاڭلار. ئەمدى بۇ بىز ئوتتۇرىغا قويغان تەكلىپنىڭ ھېچقاندىقىنى قوبۇل قىلمىدى ئۇ. مەن ئۇنىڭدىن شۇنداق بىر گەپنى ئاڭلىدىمكى، قۇرئان ئاڭلىغانلىق ئەمدى بۇ سۈرىسىنى. ئۇ سىز دېگەندەك شىرمە ئەمەس، جىنكەشلىك ئەمەس، ھېچ نەرسە ئەمەس ئەمدى ئۇ. ئۇ باشقا بىر كالامكەن. بۇنىڭ ئوتتۇرىغا قويغان، ئوقۇۋاتقان ئايەتنى ئوتتۇرىغا قويغان پىكرىم بۇ ئادەتتىكى نەرسە ئەمەس. بۇ پەۋقۇلئاددە چوڭ ئىش. سىز بۇنىڭدىن كېيىنكى قۇرەيشنىڭ ئىستىقبالى، باشقا ئەھۋالىنى ماڭا قويۇڭلار. مېنىڭ گېپىمنى ئاڭلاڭلار. مېنىڭ گېپىمنى. مېنىڭ سىزگە يەتكۈزىدىغان بىر پىكرىم بار دەيدۇ ئۇ. نېمە دېمەكچى دە گېپىڭنى دېگەندەك ئۇ. بىز ھەپىلەشمەيلى بۇنىڭ بىلەن. بۇنىڭ بار گەپ ئادەتتىكى گەپ ئەمەس بۇ. بۇنى ئوتتۇرىغا قويغان ئايەتنى بۇ بىر شەخسنىڭ ئۆزلۈكىدىن توقۇپ دېيىۋاتقان بۇنداق گەپ ئەمەس. بۇنىڭ چوقۇم بىر ئىش بار. بۇ ئەڭ كاتتا بىر ئىش. بۇنى مۇھەممەدنى جىم ئىختىيارىغا قويۇۋېتەيلى. دەۋەتنى ئېلىپ مېڭىۋەرسۇن. ئەگەر بۇ دەۋەتنى كېڭەيتىش جەريانىدا باشقا ئەرەب قەبىلىلىرىنى تۇتۇشۇپ قېلىپ، ئەرەب قەبىلىلەرنىڭ قولىدا زەربە يەپ، بىتەرەپ بولۇپ كەتسە، بۇنىڭ باشقىلارنىڭ قولىدا قۇتۇلغان بولىمىز. ئۇ يەنە بىزنىڭ ئىشىمىز كېلىدۇ، بىزنىڭ مەنپەئەتىمىز. ئەگەر بۇنىڭ بۇ دەۋىتى تارقىلىپ، باشقا ئەرەبلەرنىڭ ئۈستىدىن غالىب كېلىپ، دۇنياغا ئوڭلىشىپ كەتسە، بۇنىڭ شەرىپى بىزنىڭ شەرىپىمىز. بىزنىڭ ئىچىمىزدە چىققاندىكىن. بۇنىڭ بەختى بىزنىڭ بەختىمىز. بۇ ئېرىشكەن ئىززەت بىزنىڭ ئىززىتىمىز. ئۇنداق بولغاندىكىن بىز ھەپىلەشمەيلى بۇنىڭ بىلەن، ئىختىيارىغا قويۇۋېتەيلى. دەۋەت ئېلىپ مېڭىۋەرسۇن، دەپ بۇ تەكلىپنى ئوتتۇرىغا قويىدىكەن. ئايەتنى تولۇق چۈشىنىپ بولالمىغان بولسىمۇ تەسىر قىلىدۇ ئۇنىڭغا. تەسىر قىلغاندىن كېيىن بۇ قەۋمىگە مات دېگەندىن كېيىن ئۇلار ئۇنىڭ سېھىرگەرلىك گېپىنى، سېنىمۇ سېھىر قىپتۇ-دە، سەنمۇ بۇزۇلۇپ كەپسەن دەپ ھەممىسى بۇنىڭغا ئۆكتە قوپىدىكەن-دە. ئۆكتە قوپقاندىن كېيىن ئۇتبەت ئىبن رەبىئە، ئۇنداق بولسا سىلەر خالىغىنىڭنى قىل، مېنىڭ كارىم يوق. مېنىڭ پىكرىم بۇ. بىز باكان-باكان ھەپىلەشمەيلى. غەلىبە قىلسىمۇ بىزنىڭ ئىشىمىزغا كېلىدۇ. باشقىلارنىڭ قولىدا زەربە يەپ كەتسىمۇ بىزنىڭ ئىشىمىزغا كېلىدۇ. بىزنىڭ قەبىلىمىزدىن چىققاندىكىن، قۇرەيشتىن چىققاندىكىن. مېنىڭ بۇ گېپىمگە ئۇنىمىساڭلار، سىلەر خالىغاننى قىلىڭلار، دەپ ئۇتبەت ئىبن رەبىئە بۇ شەكىلدە جاۋاب بېرىدۇ. بىرىنچى قېتىملىق سۆھبەت بۇنىڭ بىلەن ئاخىرلىشىدۇ. ئاخىرلاشقاندىن كېيىن، بۇنىڭلىق بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋەت كۈندىن-كۈنگە كۈچىيىپ مېڭىۋېرىدۇ. قۇرەيشنىڭ تېخىمۇ ئىچى پۇشىدۇ ئەمدى. ئىچى پۇشۇپ بولام، بۇنىڭلىق بىلەن بولدى قىلماي، ھەقچان ئاش تەكلىپىنى بىز ھەيئەت، بىر ئۆمەك شەكلىدە بېرىپ، ئان ئالدىدا قويغان بولساق، ئان ئىشىنىپ بۇنىڭغا قوبۇل قىلىپ قېلىشى مۇمكىن. ئۇتبەت ئىبن رەبىئە يالغۇز بارغاندىكىن، ئۆزلۈكىدىن مۇنداق كەلگەن چېغى بار دەپ جىددىيگە ئالماي، بەلكىم شۇڭا قوبۇل قىلمىغان بولۇشى مۇمكىن. بىز بۇ ھەقتە قايتا ئويلانساق دەپ قايتا پىلان قىلىپ، ئىككىنچى قېتىمدا قۇرەيشنىڭ ئىچىدىن تاپقان بىر ھەيئەتنى ئەۋەتىشنى قارار قىلىدۇ. تەبرانى، ئىبنى كەسىر ۋە باشقا تارىخشۇناسلارنىڭ رىۋايەت قىلغان رىۋايىتىدە مۇشرىكلەردىن بىر ھەيئەت شەكىللىنىدۇ. بۇنىڭ ئىچىدە ۋەلىد ئىبنى مۇغىرە، ئاس ئىبنى ۋائىل، ئۇنىڭ باشقا بىر قانچە كىشىدىن تەركىب تاپقان قۇرەيشنىڭ ئەڭ مەشھۇر چوڭلىرى ئەمدى. تەركىب تاپقان بىر ھەيئەت، ھەيئەت بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن سۆھبەت ئۆتكۈزۈش ئۈچۈن ئىككىنچى قېتىم كېلىدۇ. ئىككىنچى قېتىم بۇلار سۆھبەت ئۆتكۈزۈشتىن بۇرۇن شۇ كەبىنىڭ ئەتراپىغا توپلىشىپ تۇرۇپ بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خەۋەر بەردى. كەلسە بىز گەپلەشسەك دەپ. ئەمدى قۇرەيشنىڭ چوڭلىرىدىن تەركىب تاپقان بىر ھەيئەت سېنى ساقلاۋاتىدۇ. سەن بىلەن كۆرۈشمەكچى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خەۋەر كەلگەندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارغا ئاللا ئىنساپ بېرىپ، خەير، ئىمانى ھېس قىلغانغا بىر نىيەت قىلىپ قالغان بولۇشى مۇمكىن، بىرەر ياخشىلىق بولسا كېرەك دەپ دەرھال كېلىدۇ-دە. ئۇ سۆھبەت دەۋەت قىلسام، بەلكىم ھەر خىل ۋاسىتىنى قوللىنىپ بىزنى دەۋەتنى توساشقا ئۇرۇنۇپ باقتىم. ئۇنىڭ كۆزى يەتمەي، بەلكىم ئايەت تەسىر قىلىپ، دىلى ئېرىپ، ھەق كەپ قېلىشى مۇمكىن دېگەن شەكىلدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرھال چاقىرغان سورۇنغا كېلىدۇ. كېلىپ بۇلار بىلەن سۆھبەت ئۆتكۈزىدۇ. سۆھبەت ئۆتكۈزگەندىن بۇلارنىڭ ھەيئەت ئىلگىرى ئۇتبەت ئىبن رەبىئە ئوتتۇرىغا قويغان تەكلىپنى ئوتتۇرىغا قويۇپ، ئۇنىڭغا بىرنى قوشىدۇ-دە، ئەگەر سەن ئاياللار بىلەن ئۆيلىنىشنى ئەڭ چىرايلىق قىز 10نى ئەپ بېرەيلى. ئانىڭغا ئوخشاپ بەش تۈرلۈك ئىشنىڭ قانى تەكلىپ قىلساڭ، بىز ئاشۇنى قىلىپ بېرەيلى. سەن ماڭا دەۋەتنى توختات، دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئۇتبىگە بەرگەن جاۋابنىڭ ئوخشىشىنى جاۋاب بەردى. ئۇتبىگە بەرگەن جاۋاب بىلەن جاۋاب بېرىپ، مېنىڭ سىزگە بېرىۋاتقان جاۋابىم بۇ. مەن ئۆزۈمنىڭ دۇنيالىق جەھەتتە ھېچقانداق شەخسىي مەقسىتىم يوق. پەقەت ئاللا تەرەپتىن ئەلچى قىلىپ تاللىنىپ، ئاللانىڭ بۇيرۇقىنى سىزگە يەتكۈزۈش ۋەزىپىسىگە بۇيرۇلدۇم. مەن بۇنى يەتكۈزىمەن. باشقا ھېچقانداق بىر ئېھتىياجىم يوق. مېنىڭ ھېچقانداق نەرسە لازىم ئەمەس ماڭا، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ تەكلىپىدە قەتئىي تۇردى. ئۇ ئۆمەكنىڭ تەكلىپىنى جىددىي بىر شەكىلدە پەيغەمبەر ئەلەيھىسسالام رەت قىلدى. رەت قىلغاندىن كېيىن، بۇلار بۇنىڭلىق بىلەن مەسىلىنىڭ ھەل بولمايدىغانلىقىنى ھېس قىلىدۇ-دە، بەزەن تەھدىتلەر يا باشقا ئىشنى قوللىنىپ بېقىپ، ئەڭ ئاخىرىدا ئۈچىنچى تۈرلۈك ۋاسىتە سۈپىتىدە، ئۇنداق بولسا بۇنىڭ ھېچقايسىسى قوبۇل قىلماي قاپ قالدى. بىز بۇنىڭغا چىرايلىق پاراڭلىشىپ، بىزمۇ ئىددىئايىمىزنىڭ بەزىسىدىن چۈشەيلى. ئۇمۇ ئۆزىنىڭ ئىددىئاسىدىن چۈشسۇن. ھەر ئىككى تەرەپ ئۆزىنىڭكى مەيدانىدىن قىسمەن تانازۇل قىلىپ، ئورتا يول تېپىپ، ئورتا يول، بۇ شەكىلدە مەسىلىنى ھەل قىلايلى، دەپ بۇ شەكىلدە پىكىرلىشىدۇ. بۇ شەكىلدە پىكىرلىشىپ، بۇلار ئۇنداق بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، بىز سەن ئىبادەت قىلغان دىنغا بىزمۇ ئىبادەت قىلايلى. بىز ئىبادەت قىلغان دىنغا سەنمۇ ئىبادەت قىل. ئەگەر سېنىڭ ھەق بولۇپ قالغان بولسا، سەن ئىبادەت قىلغان دىنغا بىزمۇ ئىبادەت قىلىش تېگىشلىك نەسىبىمىزنى ئالغان بولىمىز. نېۋادا بىز ئېتىقاد قىلغان، ئەجدادىمىزمۇ چوقۇنۇپ كەلگەن بۇ دىن ھەق بولۇپ قالغان بولسا، بۇنىڭغا سەنمۇ ئىبادەت قىلىش ئارقىلىق سەنمۇ تېگىشلىك نەسىبەڭنى ئەپ قارىسا، مۇشۇ شەكىلدە بىز بىرلىكتە ئىبادەت قىلايلى دېگەن تەكلىپنى قويدى. بۇ تەكلىپكە قارىتا بىر نەچچە ئايەتلەر نازىل بولدى ئەمدى. بىر قانچە ئايەتلەر. شۇ قاتاردا قۇل يا ئەييۇھەل كافىرۇن بۇ سۈرىسى شۇ مۇناسىۋەت بىلەن نازىل بولغان ئايەتلەرنىڭ قاتارى. بۇ سۈرە تولۇق ھالەتتە مۇشۇ مۇناسىۋەت بىلەن. يەنە ئۇنىڭدىن باشقا بىر نەچچە ئايەتلەر بار. سىز ئۆزۈڭلارنىڭ ئىبادەت قىلغان دىنىڭلار ئۆزۈڭلار چوقۇنۇڭلار. مەن ئۆزۈم ئىبادەت قىلغان دىنغا ئىبادەت قىلىمەن. سىزنىڭ شېرىكلىرىڭگە مەن ھەرگىز ئىبادەت قىلمايمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىدىن كېيىن، بۇ شەكىلدە بىز ئورتا يول تېپىپ، ئورتا يول. سەنمۇ بىزنىڭ دىنىمىزنى، بىزنىڭ ئەجدادىمىز تىللىمايدىغان، بىزنىڭ دىنىمىزغا ئىبادەت قىلغان مەبۇدلىرىمىزغا قىسمەن ئىبادەت قىلىدىغان، بىزمۇ سەن بىلەن قارشىلاشماي، سەن ئىبادەت قىلغان دىنغا بىزمۇ ئىبادەت قىلىدىغان ما شەكىلدە يارىشىپ قالايلى. ما قەۋم قۇرەيش خەلقى باكار دەتالىشىپ ۋەيران بولۇپ تۈگەپ كەتمىسۇن. بۇ بىز ئىناق ئىتتىپاقلىقىمىزنى ساقلاپ قالايلى بۇ شەكىلدە. بىز ئورتا شەكىلدە ھەم بىزنىڭ دىنىمىز، ھەم سەن ئاللانىڭ ھۇزۇرىدا ئېلىپ كەلگەن ئىككىنى بىرلەشتۈرۈپ، مانداق بىر دىننى ئوتتۇرىغا قويساق دېگەن تەكلىپنى ئوتتۇرىغا قويدى. ئەنە بۇ ئەينى ۋاقىتتا قۇرەيشنىڭ ئىچىدىن چىققان مۇشرىكلارنىڭ ئوتتۇرىغا قويغان تەكلىپى. ما تەكلىپ ئەمدى 21-ئەسىرگە كەلگەن ۋاقىتتا دىنلار ئوتتۇرىسىدا دىيالوگ دېگەن نام بىلەن ئەمدى ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ يەنە قايتا. ئىسلام دىنىنىمۇ بەزىسىنى ئېلىپ، باشقا دىنلارنى كىرگۈزۈپ، چىرايلىق پاراڭلىشىپ، ئىسلام دىنىنىڭ ئەھكامىنىڭ ئىچىدىن جىھادىي ۋە باشقا ئەھكاملارنى چىقىرىۋېتىپ، چىرايلىق بىر دىننى ئوتتۇرىغا قويۇپ، مانىڭ ئىبادەت قىلىپ دۇنيانىڭ تىنچلىقىنى ساقلاپ قالساق دېگەن تەكلىپنى 21-ئەسىردە ئوتتۇرىغا چىققىلى قالدى. 20-ئەسىرنىڭ ئاخىرى، 21-ئەسىرنىڭ باشىدا ما تەكلىپ دۇنيا مىقياسىدا چوڭ-چوڭ سورۇنلاردا ئوتتۇرىغا قويۇلۇۋاتىدۇ. بۇ تەكلىپ ئەينى ۋاقىتتا 1400 يىل بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوتتۇرىغا قويۇلغانلىق مۇشرىكلار تەرەپتىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھەدىسى بىلەن ئۆزىنىڭ كۆزىگە جاۋاب بەرمەي، ئايەت بىلەن جاۋاب بەردى. ۋاقتىم قەتئىي مۇمكىن ئەمەس ئۇ. ئاللانىڭ ھۇزۇرىدىن قانداق كەلگەن بولسا، مۇشۇ بويىچە داۋاملىشىدۇ بۇ دىن قىيامەتكە قەدەر. باشقىلارنىڭ تەھدىتى يا باشقىلارنىڭ ئىسلامنى قوبۇل قىلىشىنىڭ ئۈمىدى يا باشقا سەۋەبلەرنى نەزەردە تۇتۇپ تانازۇل قىلىش بولمايدۇ. ئىسلام دىنىنىڭكى ھېچقانداق پىرىنسىپىدىن ھېچقانداق بىر شەكىلدە تانازۇل قىلىش بولمايدۇ. ناھايىتى ھېكمەت بىلەن، چىرايلىق نەسىھەت بىلەن دەۋەت قىلىش لازىم. ئىسلامنىڭ ئاساسلىق پىرىنسىپىدىن تەۋرەنمەسلىك شەرت ئاستىدا. پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى سەۋرچانلىق بىلەن، ھېكمەت بىلەن دەۋەت ئېلىپ بېرىلىپ، ئاش ئاللا تاپشۇرغان ۋەزىپىنى ئەينەن ئادا قىلىپ كېتىۋاتىدۇ. ما دەۋردە بەزى باشقا دىندىكىلەر بىلەن ياشاۋاتقان مۇسۇلمانلارنىڭ ئىچىدە مۇمكىن قەدەر ئاشۇلارنىڭ كۆزىگە چىرايلىق كۆرۈنۈش ئۈچۈن شۇلارغا ماس كېلىۋاتقان بىر مۇئامىلە ئەھۋالى دەيدىغان ئەھۋال شەكىللىنىش باشلانغان. ئادەمنى ئېچىندۇرىدۇ. بۇنداق تەكلىپلەر ئەينى ۋاقىتتا كېلىدۇ قۇرەيشنىڭ كاتتىلىرىدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ خىلدىكى تەكلىپنىمۇ تامامەن رەت قىلىدۇ. ئايەتلەر بىلەن جاۋاب بېرىش ئارقىلىق ئۆزىنىڭ تەۋھىد مەيدانىدىن قەتئىي يانمايدىغانلىقىنى بۇنى ئوتتۇرىغا قويغانلىق. ئەمدى بۇ، بۇلارنىڭكى قىسمەن ھەققىدىن تانازۇل قىلىپ بېرىدىغان، ئورتا يول تېپىپ، ھەر ئىككى تەرەپنى خاپا قىلماي، ياخشىلىشىپ قالىدىغان تەكلىپنىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قاتتىق رەت قىلغاندىن كېيىن، كەسكىن بىر شەكىلدە. ئەمما بۇلار بۇنىڭ داۋامىدا بەزى تەھدىتلەرنى ئوتتۇرىغا قويغان بولىدۇ ۋە باشقا ئۇرۇنۇشلارنى قىلىدۇ. ئەمدى دەرسنىڭ بەك ئۇزاپ كەتمەسلىكى ئۈچۈن ئۇ تەپسىلاتقا كىرمەيمىز. ئەمدى بۇلار مۇشۇنچىۋالا يەر شارىدا ياشاۋاتقان بىر ئىنساندا ئېنىڭغا ئىنتىلىش بولۇۋاتقان، ئېنى تەلەپ قىلىدىغان مەرتىۋىنىڭ، مەنپەئەتنىڭ ھەر قاندىقىنى ئەڭ كاتتىلىرىنى دەپ بەرسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قەتئىي قوبۇل قىلماقلىق. شۇنداق غەرىبانە، ئاجىزار ھالەتتە ياشاپ تۇرۇپ، ئاش دەۋەتنى ئېلىپ بارىدىغان مەيداندا تۇرۇقلۇق. پادىشاھ قىل دېسە ئۇنىماقلىق. پۈتۈن مال-دۇنيا يىغىپ بەر دېسە، ھېچقانداق نەرسە قوبۇل قىلماقلىق. قوبۇل قىلمىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇنىڭغا ئوخشاش ئەڭ ئېسىل مەيدانى بۇلارغا تەسىر قىلىقلىق. بۇلارغا تەسىر قىلىپ، بۇنىڭ كۆڭلىدە بىراز شەك شەكىللىنىشكە باشلىغانلىق. بۇ ھېچ نەرسىنى قوبۇل قىلمايدۇ يا بۇ. بىزنىڭ ئىشىمىزگە قاراپ باقسا، ھەممىمىزدىن ۋەيرانە ياشايدۇ. شۇنچىۋالا ئېسىل تەكلىپ تۇرسا، ھېچقايسىسى قوبۇل قىلمايدۇ. مۇشۇ ئوتتۇرىغا قويغان دىن ھەقمۇ قانداق؟ دېگەن مەسىلە ھەققىدە ئۇلارنىڭ كاللىسىدا بەزى ئەندىشىلەر، شۈبھىلەر تۇغۇلىدۇ. بۇنىڭلا توختىماي، مەسىلىنى ئايدىڭلاشتۇرۇش بىر ئامال قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋەتنى توساپ قېلىش نىيىتىدە يەنە بىر چارە ئىزدەشكە مەشغۇل بولدى باشلىدى. تارىختىن بېرى ئەھلى كۇپۇرنىڭ قىلىپ كەلگەن خىزمىتى بۇ. يەنە باشقا چارە ئىزدەيدۇ-دە. تۆتىنچى بىر تەدبىرنى ئويلىشىپ چىقىرىدۇ بۇلار. ئەنە مۇشۇ يۇقىرىقى ئۈچ تۈرلۈك تەكلىپ. قاراپ باقساق، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ تەكلىپ كەپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەت بىلەن جاۋاب بېرىپتۇ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدىن باشلاپ بۈگۈنگە قەدەر ياشاۋاتقان يەر شارىنىڭ ھەر قايسى يەرلىرىگە ئەھۋال قىلساق، ئوخشاش بىر شەكىلدە داۋاملىشىپتۇ بۇ. مۇشۇ ھەققانىي دەۋەت، ھەق يولدا ئىلاھىي كەلىمەتۇللاھنى قەتئىي تەۋرەنمەي تۇرغان كىشىلەرگە مۇنداق تەكلىپ بۈگۈنگە قەدەر كېلىۋېتىپتۇ-دە. مەنسەپ، ئىقتىساد، ئاياللارنى كەينىگە سەپ قويۇپ، ھەر خىل ۋاسىتە بىلەن سېتىۋېلىش، تەھدىت سېلىش، ھەر خىل ۋاسىتە قىيناپ مەيدانىدىن ۋاز كەچتۈرۈش. مۇشۇ ئىشنىڭ ئۆز ئەينەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە قانداق يۈز بەرگەن بولسا، ھازىر شۇ داۋاملىشىپ كەپتۇ. بەزى قېرىنداشلىرىمىز ھازىر يىللارچە تۈرمىدە ياتىدۇ. ئەھلى كۇپۇرنىڭ مۇشۇنىڭغا ئوخشايدىغان كەلگەن تەكلىپلىرىنىڭ ھېچقايسىسىنى قوبۇل قىلمىغاچقا. ھېچقايسىسىنى. مانا ھازىر بۈگۈنگە قەدەر بىراز كۆزگە كۆرۈنەرلىك شەكىلدە ئىلاھىي كەلىمەتۇللاغا، ھەق دەۋەتكە خىزمەت قىلغان كىشىلەرگە ئوخشاش تەكلىپ كېلىدىكەن. ئۆيلەپ قويۇش مەسىلىسى، ئىقتىسادىي جەھەتتىن باي قىلىش مەسىلىلىرى، ئالىي مەنسەپ مەسىلىلىرى، مۇشۇنىڭ كېتىپ قالغانلار مەلئۇن بولاپ ئازغۇنلۇقنى تۈگەيلىك. مۇشۇ مەيداندا تۇرغانلار مەلۇم مىقداردا ئەزىيەتلەرگە يولۇققان بولسىمۇ، ئاللانىڭكى ياردىمى، ئاللانىڭ رەھىم شەپقىتى بىلەن، ئۆزىنىڭ ئىززىتى بىلەن ھاياتىنى ساقلاپ كېلىگلىك، داۋاملاشتۇرۇپ كېلىگلىك. ئەمدى بۇ ھەر بىر ھەق ئۈستىدە تۇرغان كىشى چۈشىنىۋېلىش، ئىدىيە جەھەتتىن تەييارلىق قىلىش، ئۆزىنىڭ مەيدانىنى بېكىتىۋېلىشقا تېگىشلىك مۇھىم مەسىلىلەرنىڭ بىرى. ماڭا مانداق-مانداق تەكلىپ كېلىشى مۇمكىن، مانداق بېسىملار، مانداق تەھدىتلەر كېلىشى مۇمكىن. ھەر قانداق شەرت ئاستىدا ئۆزۈمنىڭ مەيدانىدىن تەۋرەنمەي، مۇشۇ ھەق يولدا قەتئىي تۇرۇشۇم لازىم دېگەن ئىدىيە تەييارلىققا ھەر بىر مۇۋەھھىد كېلىشى لازىم. بىز سىرەتنى بۇ مەقسەتتە دەرس قىلىۋاتىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە شۇڭا ئۆرنەك. بۇلار يۇقىرىقى تەكلىپنىڭ ھېچقاندىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قوبۇل قىلمىغاندىن كېيىن، ئەڭ ئاخىرسىدا بەش قات بۇلار ئۆزئارا دېيىشتىكى، بۇ مۇھەممەد ياش ۋاقتىدىن باشلاپ بېشىغا ئاق كىرىشكە باشلىغانغا قەدەر بىزنىڭ ئىچىمىزدە ئەڭ راستچىل، ئەڭ ئەخلاقلىق، ئەڭ ئېسىل كىشى ئىدى. مانا يېشى 40تىن ئاشقان ۋاقىتتا يېڭى بەدىنىنى ئوتتۇرىغا قويۇپ، قوللانمىغان تەدبىرىمىز قالمىدى. شۇنچىۋالا ئەزىيەت قىلىپ باقتۇق، ھەر خىل تەكلىپنى ئوتتۇرىغا قويۇپ باقتۇق، ھېچقانداق گەپنى ئاڭلىماي، مەسىلە بۇ يەرگە يەتتى. ئىشىمىز پەۋقۇلئاددە ئېغىر، مۇرەككەپ بىر ۋەزىيەتكە كەلدۇق. ھەممەيلەننىڭكى بېشىمىز قاتتى. نېمە ئىش قىلىش ھەققىدە چىقىش يول تاپالماي، تامامەن قايمۇقۇشنىڭ ئىچىگە كىرىپ قالدۇق. بىز مۇشۇنىڭ ئۈستىدىن غالىب كېلىش، مۇشۇ مەسىلىنى بىر ئېنىقلىۋېتىش ئۈچۈن بىز يەھۇدىيلار، بۇلارمۇ ئەھلى كىتاب بولغاندىكەن، بۇنىڭ ئىچىدە پەيغەمبەر ئۆتكەن بولغاندىكىن، بەزى مەسىلىدىن خەۋىرى بار. ئاشۇلارنىڭ قېشىغا بېرىپ، شۇلار بىلەن بىر سۆھبەت ئۆتكۈزۈپ، ئاشۇلاردىن ياردەم تەلەپ قىلمايلىما؟ ئەگەر ئاشۇلاردىن بىز ياردەم تەلەپ قىلساق، ئۇلارنىڭ ياردىمى بىلەن بۇنىڭ ھەق پەيغەمبەر ئىكەنلىكىنى ئېنىقلاپ قاپ قالساق، يا بۇنى ئويلىشارمىز، يەھۇدىيلار بىلەن بىر كۆرۈشۈپ باقمايلىما دەپ، بۇنىڭ بېشى قېتىپ، تۆتىنچى مەرھەلىدە مەدىنىدىكى يەھۇدىيلارنىڭ قېشىغا ئۆمەك ئەۋەتىش، ئۇلاردىن ياردەم تەلەپ قىلىش، ئۇلاردىن پىكىر ئالىدىغان قارارغا كەلدى بۇلار. شۇ قارارغا ئاساسەن، بىر ھەيئەت تەشكىللەپ، مەككىدىن مەدىنىگە يەھۇدىيلار بىلەن ئۇچرىشىپ، ئۇلار بىلەن پىكىرلىشىپ، مۇشۇ مەسىلىنى ھەل قىلىشنى ياردەم تەلەپ قىلىۋەتسىكەنلەر بۇلار. بۇ ھەيئەت يەھۇدىينىڭ قېشىغا كېلىپ، بىزنىڭ ئىچىمىزدىن بىر ئادەم چىقتى. مەن پەيغەمبەر دەيدۇ بۇ. مەن ئاللا سىزگە ئەلچى قىلىپ دەپ، ماندا ماندا تەكلىپنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. بىز بۇنىڭ پەيغەمبەرلىككە ئىشەنمەي قارشى ئېلىشىپ كەلدۇق. بۇنىڭ بىلەن 5، 6، 7 يىللىق جەريانىدا قىلمىغىنىمىز قالمىدى، 6 يىلىڭىزدىن. بارلىق تەدبىرنى قوللاندۇق. ھېچقانداق نەرسە كار قىلمىدى. بۇنىڭ دەۋىتىنىڭ ئالدىنى توساپ قېلىش ھېچقانداق ئامال تاپالمىدۇق. ھېچقانداق تەكلىپىمىزنى قوبۇل قىلماي قاپ قالدى. مۇشۇنىڭغا قارىتا بىزگە بىر ياردەم قىلساڭلار دەيدىكەن. دېگەندىن كېيىن ئۇنداق بولسا، بۇنىڭ چارىسى بەك قىيىن ئەمەس دەپ بېرىپ، ئۇنىڭدىن ئۈچ تۈرلۈك مەسىلىنى سوراڭلار. ئەگەر ئۈچ تۈرلۈك مەسىلىگە توغرا جاۋاب بېرەلىسە، ئۇ پەيغەمبەر. ئەگەر ئۈچ تۈرلۈك مەسىلىگە جاۋاب بېرەلمەي قاپ قالسا، ئالدامچى ئۇ. ئۇ راست سورىدى ۋاقىتتا، مۇشۇ شەكىلدە قىلساڭلار بولىدۇ، دەپ بۇلار ئۈچ تۈرلۈك مەسىلىنى تەلەپ ئەتكەندە، ئۇ ئۈچ تۈرلۈك مەسىلە بىرى ياشلار مەسىلىسى. تارىختا بىر ياشلار ئۆتكەن. ياشلار. بۇ ياشلار كىملەردى، قانداق سەرگۈزەشتلەرنى بېسىپ ئۆتكەن؟ نېمىگە دۇچ كەلگەن بۇلار؟ بۇ بىر مەشھۇر قىسسە. بۇ پەيغەمبەر بىلىدۇ بۇنى. راست بۇ پەيغەمبەر بولۇپ قالسا، ئاش ياشلارنىڭ قىسسىسىنى تولۇق دەپ بېرەلەيدۇ سىزگە. بۇنى سوراڭلار. ئىككىنچىدىن، دۇنيانى كېزىپ يۈرگەن بىر ئادەم بار. بىر ئادەم چىققان تارىختىن دۇنيانى كېزىپ، بۇنىڭ مەغرىبتىن مەشرىققىچىلىك بارمىغان ھېچ قالماقلىق، دۇنياغا ھۆكۈمدار بولاقلىق. بۇ ئادەم كىمدىن نېمە ئىش قىلغان؟ ئۈچىنچىدىن، روھ دېگەن نېمە؟ بۇ ئۈچ مەسىلىنى سوراپ باقساڭلار، راست پەيغەمبەر بولسا، ئۇنىڭغا مۇۋاپىق جاۋاب بېرەلەيدۇ. پەيغەمبەر بولماي قاپ قالسا، سىلىنىڭ ئالدىدا يېڭىلىپ، ۋاقتى يالغانچىلىق ئاشكارا بولىدۇ، دەپ بۇنى تەلىم بەرگەن. بۇلارنىڭ تەلىمىگە ئاساسەن، بۇلار كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇشۇ سوئالنى قويماقچى. شۇ مۇناسىۋەت بىلەن ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىككى سۈرىنى نازىل قىلغان ئىكەندە، سۈرە كەھپنى. سۈرە كەھپنى نازىل قىلىش ئارقىلىق بۇ ھېلىقى ياشلارنىڭ مەسىلىلىرى، ھېلىقى دۇنيانى كەزگەن كىشىنىڭ ھەققىدىكى مەلۇماتنى نۇر بىلەن بېرىلىدىكەن. ئەمما روھ مەسىلىسى ھەققىدە سۈرە ئىسرادا، سۈرە ئىسرانى نازىل قىلىش ئارقىلىق روھنىڭ نېمە ئىكەنلىكىنى ئۇ سۈرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللا بۇرۇن خەۋەر قىلغان ئىكەندە. ئۇ سورىغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ ياشلار مەسىلىسى ھەققىدە سۈرە كەھپنى ئوقۇپ بېرىلدۇق. ۋە ئەسھابۇل كەھپى دېمەكچىكەن ئۇلار. ئىننەھۇم فىتيەتۇن ئامەنۇ بولغاندىكىن ياشلار. مانا بۇ ياشلار مانداق كىشى ئىدى. بۇنىڭ مانداق مانداق ئۆتكەندە سۈرە كەھپىدە بايان قىلغان ئوخشاش. قىسسىنى تەپسىلىي سۈرە كەھپىنى ئوقۇپ بېرىش ئارقىلىق ئەسھابۇل كەھپىنىڭ قىسسىسىنى ئەينەن. ئاندىن ئۇنىڭدىن كېيىن زۇلقەرنەيننىڭ قىسسىسىنى، ئۇ دۇنيانى كەزگەن، مەغرىبتىن مەشرىققىچە ھەممىگە يېتىپ بېرىپ، دۇنيانى سورىغان ئادەم زۇلقەرنەين ئىكەن-دە. زۇلقەرنەين سۈرە كەھپتە ئەسھابۇل كەھپنىڭ قىسسىسىنىڭ داۋامىدا ئۇنى بايان قىلىپ بەردى، زۇلقەرنەيننىڭ قىسسىسىنى. ئاندىن روھ مەسىلىسى كەلگەندە، يەسئەلۇنەكە ئەنىر روھ دەپ كېلىپ، قۇلىر روھ مىن ئەمرى رەببى دەپ سۈرە ئىسرادا بۇ شەكىلدە جاۋاب بېرىلىدىكەن. ئاللادىن كەلگەن مۇشۇ ۋەھىينى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭ سوئالىغا جاۋابىنى ئەينەن ئوقۇپ بېرىلىدىكەن. ئوقۇپ بەرگەندىن كېيىن بۇنىڭدىمۇ بۇلار ھېچقانداق سۇقۇم چىقىرالمىدۇق. ئەسلى ئۆزىنىڭ ئىرادىسى بويىچە راست ھەق پەيغەمبەر بولۇپ قالسا، ئەگىشەمىز بولمىسا دېيىشكەن شۇ. بۇ ئۈچ تۈرلۈك سوئالغا ئەينەن جاۋاب بېرىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەق پەيغەمبەر ئىكەنلىكى ئېنىق كۆزگە كۆرۈنۈپ تۇرسا، بۇنىڭ تېگىدە نامەردلىك بولغاچقا، يەنە قوبۇل قىلمىغانلىق. دەۋەتنى، ئىمان يەنە قوبۇل قىلماقلىق. قوبۇل قىلماي، بۇنىڭ قاتتىق ئىچى پۇشۇقلۇق. قوللانمىغان تەدبىر قالمىدى. ھەممىنىڭ ئۈستىدىن ئاللانىڭ رەھمىتىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام غالىب كەلدى. غالىب كەلگەن ئەڭ ئاخىرىدا بۇلار ھېچقانداق ئامال بولمىغۇدەك دەپ بىز تامامەن پەيغەمبەر زاتتا ئالدى دەيدۇ ئۇلار. يا بىز سېنىڭ ئالدىڭدا تامامەن ھالاك بولۇپ تۈگەيمىز، سەن يەنە يوق دېدىمىز دەپ. ئەڭ ئاخىرى كەلگەن قارارسى، يا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تامامەن يوق قىلىۋېتىش، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇسۇلمانلارنى ئۆزلىرى تامامەن يوقاپ كېتىش. مانداق بىر تەلۋىلەرچە قارارغا كەلگەندە بۇلار. قارارغا كېلىپ، ئەڭ جىددىي تەدبىر قوللىنىپ، كۈچ ئىشلىتىپ، بۇنى قىلىچتا ئۆتكۈزۈپلا بىز تامامەن يوق قىلىۋېتىش لازىم دېگەن مانداق قارارغا كەلگەندىن كېيىن، بۇنىڭ بۇ شۇم پىلانى، شۇم قارارىنى ئەبۇ تالىپ باشچىلىقىدىكى بەنى ھاشىم، بەنى مۇتتەلىپ بۇنى ئاڭلىغانلىق. ئاڭلىغاندىكى بۇلار نىيىتىنى بۇزۇپتۇ. مۇھەممەد ئەلەيھىسسالام ئەتراپىدا مۇسۇلمان تامامەن يوق قىلىۋاتماقچى ئىكەن دېگەن خەۋەر تارقالغاندىن كېيىن، ئەبۇ تالىپ بەنى ھاشىم بىلەن بەنى مۇتتەلىپ، ھاشىم جامائىتى، مۇتتەلىپ جامائىتىنى يىغىپ، ئەمىسە، ئىش بۇ دەرىجىگە يەتتى. بىز يا ماۋۇ قېرىندىشىمىزنى تاپشۇرۇپ بېرىشىمىز لازىم بۇلارغا. ئۇلار ئاپىرىپ ئۆلتۈرمەكچى ھازىر. يا بۇنى قەتئىي قوغدىشىمىز لازىم. نېمە دەيسىلەر دەپ ئەسلى. بۇنىڭ تامامەن نىيىتى بۇزۇلدى. قېرىندىشىمىز مۇھەممەد ئەتراپىدىكى مۇسۇلماننى تامامەن يوقاتماقچى. بىز بىر ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن بىزنىڭ تۇغقىنىمىز تۇرسا، بىزنىڭ جەمەتىمىز تۇرسا، باشقىلارنىڭ قولىدا يوق قىلىنىپ كەتسە قاراپ تۇرامدىمىز؟ بۇنىڭغا بىر نەرسە دەڭلار دېگەندىكىن، ئەبۇ تالىپنىڭ تەكلىپىگە ئاساسەن، ھاشىم جەمەتى، مۇتتەلىپ جەمەتى ئومۇميۈزلۈك مۇسۇلمانلىرىمۇ، مۇشرىكلىرىمۇ ھەممىسى بىز قەتئىي جان تىكىپ قوغدايمىز دېگەن قارارغا كەلگەن. تاپشۇرۇپ بەرمەيمىز. ئۇلارنىڭ بۇنىڭغا قول سېلىش ھەددى ئەمەس. بىز ئۆزىمىزنىڭ ئائىلە بالا-چاقىمىزنى قانداق قوغدىغان بولساق، بىز ئايدا قوغدايمىز. بىز ياشىساقمۇ ئىززىتىمىز بىلەن ياشايمىز. ئۆلسەكمۇ ئىززەت بىلەن كېتىمىز. ھەتتا مۇشرىكلەر جەننەتتە. ھاشىم جەمەتى، مۇتتەلىپ جەمەتى پەقەت بىر ئادەم ئەبۇ لەھەب. مەلئۇن، مېنىڭ كارىم يوق. ھاشىم جەمەتى، مۇتتەلىپ جەمەتى پۈتۈن قۇرەيشقا قارشى ئۇرۇش قىلماقچى، ھازىر بۇنى قوغدايمەن دەپ. ئۇرۇش قىلسام تەڭ كېلەلمەيسىلەر. ھەممىڭلار ۋەيران بولىسىلەر. ئۇنداق قىلىپ مەن مۇھەممەدكە قارشى زاتەن مەن قۇرەيش بىلەن بىرگە دەپ ئەبۇ لەھەب دېگەن مەلئۇن ئايرىلىپ كېتىپ قۇرەيشنى ئىكەندە. ئۇنىڭدىن باشقا ھاشىم جەمەتى بىلەن مۇتتەلىپ جەمەتى ئىككىسى ئومۇميۈزلۈك جان تىكىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قوغدايدىغان قارارنى ئالدى. بۇ قارارنى ئالغانلىقى دەرھال قۇرەيشكە يېتىپ باردى. ھاشىم جەمەتى بىلەن مۇتتەلىپ جەمەتى ھازىر ھازىرلىق قىلىشتۇ. مۇھەممەدكە ھېچقانداق چەكلەشكە ئىمكان بەرمەيدىكەن. ئومۇميۈزلۈك ئىككى قەبىلىنىڭ خەلقى قوغدىماقچى ئىكەن. بۇ خەۋەرنى ئاڭلىغاندىن كېيىن قۇرەيشنىڭ ھەيۋىسى يەرگە ئۇرۇلدى. ئاللا مانداق ئۇستا. ئاشۇنى ھەرىكەتكە ئۆتكۈزۈش ئارقىلىق ئۆزىنىڭ پەيغەمبىرىنى مۇشۇ يەرگە ساقلاپ قالغانلىق. ئۇلار ئىككى قەبىلە، چوڭ قەبىلە ئەمدى ئۇ. ئۇنىسى بۇ قۇرەيشنىڭ ئەڭ مەشھۇر ئايماقتا ئەمدى. ئۇ ئىككى جەمەت، ھاشىم جەمەتى، مۇتتەلىپ جەمەتى قۇرەيشنىڭ ئىچىدە ئەڭ مەشھۇر، ئەڭ ئابرۇيلۇق كىشىلەر ئەمدى ئۇلار. سانىمۇ ئاز ئەمەستە. ئاز بولمىغاندىكىن، بۇنچىۋالا كۆپ ئادەمگە قارشى ئۇرۇش قىلىشقا پېتىنالمىدى-دە. پېتىنالماي، قۇرەيشنىڭ بۇنىڭغا قارىتا ناھايىتى قاتتىق ئىچى پۇشۇقلۇق. ئەگەر مولى قوغدىماي، قوللىماي تۇرغان بولسا، يوق ئىدى. ما ئىككى قەبىلە ئومۇمىيۈزلۈك قوغدايمىز دېگەندىن كېيىنلا، قۇرەيش قول سېلىشتىن قورقاقلىق. قول سالالماي، بۇنىڭغا قارىتا باشقا بىر تەدبىر قوللىنىشقا مەجبۇر بولغانلىق. بۇنىڭدىن كېيىنكى نېمە ئىشلارنىڭ بولغانلىقى دەرسكەن، 10-دەرس ۋە ئۇنىڭدىن كېيىنكى دەرستە توختىلىمىز. ما دەرسىمىزنى ئاخىرلاشتۇرۇشتىن بۇرۇن بىز ئىبرەت ئېلىشقا تېگىشلىك ئويلاپ بېقىش بىر مەسىلە بارچۇ. قېرىنداشلار، بىز مىڭ نەچچە يۈز يىلنىڭ مابەينىدە مۇسۇلمان بولۇپ ياشاۋاتىمىز. شەرقىي تۈركىستان خەلقى سۈپىتىمىز بىلەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يوقىتىۋېتىشقا ئاشۇ نىيەتكە كەلگەندىن كېيىن، مۇشرىكلەر ئىككى جامائەت، ھاشىم جامائەت، مۇتتەلىپ جامائەتتىن، ئۆزىنىڭ مۇسۇلمانلىرىمۇ، مۇشرىكلىرىمۇ ئومۇميۈزلۈك پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قوغداشقا قارار قىلىندى. مۇشرىكلەر، بۇ بىزنىڭ قەبىلىمىزنىڭ ئادىمى، بىزنىڭ تۇغقىنىمىز. ئەجەبا باشقىلار بۇنىڭ جېنىغا، مېلىغا چېقىلسا بىز قاراپ تۇرامدۇق؟ بىز بۇنى قوغدايمىز دېگۈدەك. بۇ ئىككى جامائەتنىڭ ئىچىدىن چىققان مۇشرىكلەر ئۆزىنىڭ ئىنسانىي غۇرۇرى بويىچە بىزنىڭ قەبىلىمىزنىڭ ئادىمى بولغاندىكىن بىزنىڭ ئادىمىمىز، بىز جان تىكىپ قوغدىشىمىز لازىم دەپ قارار ئالدى. مۇشرىكلەر بۇ قارارنىڭ ئىچىدە بىر ئەبۇ لەھەبتىن باشقا ھەممىسى. بىز ما دەرىجە باقايلى. 1200 يىلدىن ئاشۇق تارىختىن مابەينىدە شەرقىي تۈركىستان خەلقى مۇئمىن، مۇسۇلمان ياشاۋاتىدۇ. بىز بىر ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن ئىش قۇرەيشنىڭ مۇشرىكلىرىگە ئوخشاش ئۆزىنىڭ ئادىمىنى قوغدايدىغان مەجبۇرىيەت بار. ئىنسانلىق پىترىتى بويىچە. ئۇنىڭدىن ئارتۇق مۇئمىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۆزۈڭنىڭ مۇئمىن، مۇسۇلمان قېرىندىشىڭنى قوغداش ئايرىم بىر مەجبۇرىيىتىڭ بار. بۇنى تېپىپ تۇرسۇن. سەن بىر ئائىلىنىڭكى پەرزەنتى، بىر ئائىلىدىكى ئەركەك بولۇش سۈپىتىڭ بىلەن شۇ ئائىلىدىكى ئاچا-سىڭلىڭ، ئاناڭ، ئايالىڭ، بۇلارنى قوغداش سېنىڭ مەجبۇرىيىتىڭ. جان تىكىپ قوغداش سېنىڭ مەجبۇرىيىتىڭ. ئۇ مۇئمىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن ئالدى سېنىڭ مۇئمىن، مۇسۇلمانلارنى قوغداش بىر مەجبۇرىيىتىڭ. ئىنسانلىق پىترىتىڭ بويىچە ئۆزۈڭنىڭ قەۋمىڭ، ئۆز خەلقىڭنى قوغداش بىر مەجبۇرىيىتىڭ. سەن بىر ئائىلىنىڭ ئىچىدىن چىققان ئەر كىشى بولۇش سۈپىتىڭ بىلەن شۇ ئائىلىدىكى ئاياللار، باشقىلارنى قوغداش مەجبۇرىيىتىڭ بار. بىزچۇ؟ ئاچا-سىڭىللىرىمىز نېمە كۈنى كۆرۈۋاتىدۇ ھازىر؟ شۇ خەلقىمىز، بىزنىڭ شۇ ۋەتەندە ياشاۋاتقان مۇسۇلمان قېرىنداشلىرىمىز 15 يىل، 20 يىل، 30 يىل بولغانلا تۈرمىدە ياتىدۇ. قېرىنداشلىرىمىز تۈرمىلەردە. يۈزلەپ، مىڭلاپ قېرىنداشلار بىگۇناھ ئۆلتۈرۈلۈۋاتىدۇ. ھازىرغىچە ئۆلتۈرۈلۈپ كەلدى. يېقىنقى يىللارنىڭ ھەسسىلەپ ئۆلتۈرۈلۈۋاتىدۇ. ئاچا-سىڭىللىرىمىز خالىغانچە تۇتۇپ كېتىلىپ، ئىنسان تەسەۋۋۇر قىلىشتىنمۇ تەبىئىتى شۈركۈنۈۋاتقان دەھشەتلىك قىسمەتلەرگە دۇچ كېلىۋاتىدۇ. مۇشۇلارنى قوغداپ قېلىش ھەققىدە ئاشۇ قۇرەيشنىڭكى، ئەبۇ تالىپنىڭ ئەتراپىدا يۇغۇشقان مەككىنىڭ مۇشرىكلىرىگە چاغلىق ئاشۇنچىلىك پىداكارلىق بىر روھقا كېلىۋاتامدىمىز؟ ئەجەبا، بىر ئىپتىدائىي جەمئىيەتتە ياشاۋاتقان، تېخى ئىسلامنىمۇ قوبۇل قىلمىغان مۇشرىكلەر جىندا ئەبۇ تالىپنىڭ ئەتراپىغا ئۇيۇشۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشچىلىقىدا ئۆزىنىڭ قەۋمى مۇسۇلمانلارنى قوغدايدىغان قارارغا كەپتۇ. نېمە بولۇپ كەتسەك مەيلى، بۇنى قوغدايمىز دەپ. ما دەۋردىكى مۇسۇلمانلارچۇ؟ بىزچۇ؟ بىز ئۆزىمىزنىڭكى ئەمەلىي ئەھۋالىمىزغا بىر قاراپ بېقىشىمىز لازىم. دېمەك، مۇشۇنىڭدىن 14 ئەسىر بۇرۇن ياشىغان ئىپتىدائىي جەمئىيەتتىكى مۇشرىكنىڭ ۋىجدانى، ئاشۇنىڭ ئىنسانپەرۋەرلىكى، ئاشۇنىڭ ئۇرۇق-تۇغقان پەرۋەرلىكىدىن بىزنىڭ ھالىمىز نەچچە مەرھەلە ئارقىدا قاپ قالدى دېگەن گەپ، قېرىنداشلار. ھەتتاكى ئىنساننى ئەپسۇسلاندۇرىدىغان شۇكى، شۇلارنىڭ بىر ئەبۇ تالىپنىڭ ئەتراپىدىكى ئاشۇ ئىنسانلار نېمە بولۇپ كەتسەك مەيلى، بىز قوغدايمىز دەپ چىققانلىق. بىزنىڭ خەلقىمىزنىڭ ئىچىدىن چىققان ئەڭ ئېسىل ئادەملەرنىڭ ئەڭ ئېسىللىرى، ھەر قانداق بەدەل تۆلەشكە تەييار تۇرغان قېرىنداشنىڭ ئىچىدە مېنىڭ ئاشۇنىڭ غېمىنى يېيىش، ئۇنىڭ ھەققىدە باش قاتۇرۇش مەجبۇرىيىتىم يوق دەيدىغان ئىنسانلارنى ئاڭلايمىز يا. ئىنسان ئەمەس-دە. سېنىڭ ئادىمىيلىكىڭ، مۇسۇلمانلىقىڭ، بىر ئائىلىنىڭ مەسئۇلى ئىكەنلىكىڭ، ئەجەبا مۇشۇنى مۇشۇنچىۋالا خارلىنىۋاتسا، دەپسەندە قىلىنىۋاتسا، ئۆلتۈرۈلۈۋاتسا، مەن نېمە ئىشقا قاراپ تۇرىمەن دەپ، سېنىڭ يۈرىكىڭنىڭ مۇجۇشى داۋاملىق ئازابلىنىشىڭ لازىم. زار-زار كۈچىگە ئېقىپ قان يىغلىشىڭ لازىم. بۇنىڭ ئورنىغا ئۇنىڭ بىلەن نېمە ئىشىم بارتى، مېنىڭ تۈركىستان بىلەن ئىشىم يوق دېيەلەيدىغان ئاڭغا گەپ قىلدۇق يا. قېنى ئىمان، ئىسلام، قېنى ئىسلامىي ئاڭ؟ بۇنىڭ ئىنسانىي خىلقەت، ئىنسانىي تەبىئەت قېنى؟ ئەسلىدە مۇشۇ ئەھۋال قارىغاندا ئۇيقۇ كەلمەسلىكى لازىم. شۇنچىۋالا تىرىشىپ، كۈچۈڭ يەتمەي قالسا، يىغلاپ تۇرۇپ، خەپ گۇي دەپ، ئۆزۈڭنى بېسىۋالساڭ، بىراز راھەت ئەپ قالىسەن. ھېچقانداق ھەرىكەت يوق. ھەتتا قۇتقۇزۇۋاتقان مەسئۇلىيىتىنى تونۇماقلىق، تونۇمىغاننىڭ ئۈستىگە قۇتقۇزۇۋېلىش گۇناھى دېگەنگە گەپ قىلىقلىق. مېنىڭ نېمە ئىشىم بار دەيلىك. ئادەم ئەمەس-دە. ئادەم ئەمەس-دە. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سىرەت نەدە؟ بىزنىڭ ھالىمىز نەدە؟ بىز نېمە ئىش قىلىۋاتىمىز؟ بۇنى قايتا بىر قېتىم مۇھاكىمە قىلىش لازىم. بىز جىق سورۇنلاردا قېرىنداشلارنى بۇ سىرەت ماتېرىيال تولا قويغاندىكىن ھەم چۈشىنىش ئاسان، كۆپ ئوقۇڭ دەپ تەۋسىيە قىلدۇق. كۆپ ئوقۇڭ دەپ. ئەبۇ تالىپ ئىمانغا مۇشەررەپ بولالمىدۇق. مۇشۇ مېنىڭ قەبىلەمنىڭ ئادىمى، مېنىڭ جەمەتىم، مېنىڭ تۇغقىنىم دەپ ھەر قانداق خەتەرگە تەۋەككۈل قىلىپ، جان تىكىپ قوغدايمىز دەپ چىقتى يا. بىزدە ئەگەر ئانچىندىن جان تىكىپ قوغدايمىز دېگەن ئاڭ، روھ بولغان بولسا، بەلكىم زالىم تاجاۋۇزچى بۇنداق بوزەك قىلالمايدۇ-دە. بىزنىڭ ئىچىمىزدىكى مەلۇم بىر ئىككى پۇتلۇق، تۆت پۇتلۇق ئوخشايدىغان مەخلۇقنىڭ ئاز زالىم ھايۋانلارغا قول چوماقچى بولغانلىق. ئۇنىڭ شۇ زۇلۇم قىلىشىغا. ئاڭ قالغىنى جان تىكىپ قوغدايدىغان روھ يوق. بۇنداق ئەھۋال بولغاندىن كېيىن، ناھايىتى ئاز، مىڭدا بىر پىرسەنتكە يەتمەيدىغان ئادەمنى دۇنيانىڭ ئۇ يەر بۇ يەرگە قېچىپ قۇتۇلۇپ، ئۆزىنى قۇتقۇزۇقلۇق. ئاڭ قالغان پۈتۈن خەلق ئىنسان ئەمەس، ھايۋانمۇ كۆرمەيدىغان بىر قىسمەتكە كېلىۋاتىدۇ. يەر شارىدا ھازىر مۇشۇ كۈنلەردە بىزنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىمىز، ئاچا-سىڭىللىرىمىز دەپسەندە قىلىنغاندەك، بۇلار خارلانغاندەك، بۇلار زۇلۇم قىلىنغاندەك، زۇلۇمغا ئۇچراۋاتقان خارلىق بىر جانلىقنىڭ بارلىقىغا مەن ئىشەنمەيمەن. ئىنسانغۇ يوق. ئىنسان تامامەن يوق. ھەتتا بۇنداق خارلىقنىڭ ھايۋانمۇ يوق-دە. مۇشۇنچىۋالا دەپسەندە قىلىنىۋاتقان تۇرۇپ، بىر ئائىلىدىن بىر ئىنسان بىر ئامال جېنىنى قۇتقۇزۇپ چەت ئەلگە چىققانلىق. شۇ بىر ئائىلىدىن 5-10لاپ ئادەم تۈرمىدە. يەيدىغان بىر نەرسە بېرىدىغان ئىش يوق. خالىغانچە ئۇرۇپ دۇمبالاۋاتقان، خالىسا ئۆلتۈرۈۋاتقان. مۇنداق ئەھۋالدا. يەنە شۇ ئائىلىنىڭ ئەزاسى بولاپ تۇرۇپ، مۇشۇ ئەھۋالنى ئېنىق بىلىپ تۇرۇپ، خىيالى ھېچ بولمىغان ياشايدىغان ئەھۋالدا يوق. 21-ئەسىردىكى بۇ ئاڭلىق، بىلىملىك، ھەقنى تونۇپ، جېنىنى ئىلاھىي كېلىمەتلەرگە ئاتاۋاتقان ما مۇسۇلماننىڭ ئاڭ سەۋىيەسى ھالى نەدە؟ 14 ئەسىر بۇرۇن ياشاۋاتقان، ئەبۇ تالىپنىڭ ئەتراپىغا زىچ ئۇيۇشقان ئا ئىنساننىڭ ھالى نەدە؟ بۇنى بىر سېلىشتۇرۇپ بېقىش لازىم، قېرىنداشلار. ئاش ئىنساننىڭ ھالى ما دەۋردىكى ما ئىنساننىڭ ھالىدىن جىق ياخشى. ئۆزىنىڭ دىنىدا بولمىغان بولسىمۇ، مېنىڭ جەمەتىم دەپ تۇرۇپ جان تىكىپ قوغدايدىغان روھ كەلدى يا ئۇ. بىزنىڭ جەمەتىمىز يا ئۇ. ئاچا-سىڭىللىرىمىز جەمەتىمىز. بىزنىڭ دىنىمىزدا ئۇرۇق-تۇغقانچىلىق مۇناسىۋىتى بىلەن بولسۇن، ئىسلامىي ئېتىقاد بويىچە بولسۇن، ئىنسانىي پىترەت بويىچە بولسۇن، ئۇنى قۇتقۇزۇش، ئۇنىڭغا باشقا بىزنىڭ مەجبۇرىيىتىمىزغۇ. ئەھۋال ھەقىقەتەن ئېچىنىشلىق، قېرىنداشلار. بىز سىرەتنى ياخشى چۈشىنىشىمىز لازىم. بىز نېمە ئىش قىلىۋېتىپتۇق؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە شۇ دەۋردىكى ساھابىلار، ھەتتا شۇ دەۋردىكى ئىنسانلار نېمە ئىش قىلىۋېتىپتىكەن؟ بۇنىڭغا بىر قاراپ بېقىشىمىز لازىم. بۈگۈنكى دەرسنى مۇشۇ ئورۇندا توختىتىمىز. كېلەركى دەرستە مۇشۇ ھادىسىگە قارىتا قۇرەيش قانداق تەدبىر قوللاندى؟ بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ھەممەيلەننى ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سىرىتىنى ياخشى چۈشىنىشكە، چۈشەنگەن سىرەتنى ئۆزىنىڭ كۈندىلىك ھاياتىغا تەتبىقلاش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھەقىقىي ئىزباسار، ھەقىقىي ۋارىس بولۇشقا نېسىپ قىلسۇن. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. Oh my Lord, my sins are like the highest mountain. My good deeds are very few, they're like a small pebble. صلى الله عليه وسلم.